سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم وكلتي كلب أرسنال تمالي أبس غير قدم كلبات موناكو PSG بأكل ترخيبهم تعذيبهم زخون المخنيات دما كلب أرسنال ننايت أجمع مسمر تخلقالي كلب PSG كورزوا نمعزابهم أب تصوته ترخيبهم كم زفلت أرسنال أب كرامات نت أجمع مسمر مكل خلانة مشفان نكيران تيرني كاب كلب سلتيك نام مسارعة أمبيراتيام يخون بر ذا كلب نوي سام أب زرت عاتو لقدم بريمير ليج تيرني تهاريمو كاب تصوته موتسون كساب حجي أب تحتي حكم النوي كنكن مسمه لو يدما نزي أمد كعزد هبسلت الصوت كورزوا نام مزارعة نمتصنبار دليل زحدرتم كورزوا مس PSG زلو كونترات أبز كرامات كم زي بكعز فلت كينو أرسنال أبز طري زي قنعة أب كرامات تك أتصاكلب مس زي تركب جن نزي تخلخالي بنات مسرح أم مسارعة كتصنبرو تغيام كورزوا مس ممص اسبانيوي برناتن ترغاغام مهرمتن أبز شامبيون فرنسا زخونت عرموشش كلب أخول نايم تصوات ساعات يركب كم زي يفلتم أبرار بارسا مانشستر سيتي زي مثلا عبيت كلبات آتيو مزاربي مع كنا زينا كوين زركب أتقعي إنتر ميلان لاوتارو مارتينيز أب كلبو إنتر حقوس من لاو قليتهم زود 22 عامت منسي أبغوني بلجيموي روميلو لوكاكو تسلفو بلوت ورد المرأي زحلف سمون أنصار أتلانتا مبل 15 شتو نكلبو كبركتن مراخي من قصاص مرأي دما يعنتي كلبات بارسان مانسيتن سليب يركب اسبانيويد كلب بارسا كم متكاتاتي نقصات 4 ورح كابتا كلب ريحو زركب سوارز كت مرصون كلا مانسيتي دما نكام نوح اوان متكاتاناي كل جزيز بلصه امزغاب شوتا سيرجيو اغويريا نزي ارجنتيناوي منسي مريصاتم لاوتارو مستي واي سي سبورت سوالت مدبر تي بي ابز كايروك على محدد ابزا كلب بطعم حقوس اللهم ابزا كلب زركبو سبات كلهم يفوتون يوم انون يفوتو ميكبل تزاريبيوم كتيلو بزعبا علامي كلبو كونتي ابز تحتتول دما نسو نابزا كلب كابز مص جميرو بزح نجر تغير يوم نغرات ام مسرح بطعم ينفعيوم كابتا نابزا كلب زمص دما بزح نجر مهيرنا يوم እዚ ድማ ንዓና ጽቡቕ ብቕዓት ከነንጸባርቕ ሓጊዝና ክብል ንዓላሚኡ አንቶኒ ኮንቴ ኣድኒቑም ብዘይካዚ ሉካኩ ኣብዛ ክለብ ምምፁ ንዓይ ብዙሕ ነገር ምሂርኒ እዩ ኣብ ውሽጥን ካብ ሜዳ ወፃን ድማ ንዓይ ኣገዳሲ ሰብ እዩ ብዛዕባቲ 18 ሸቶታት ኣቕፂሩ ዝርከብ ሉካኩ ዝቐረበሉ ሕቶውን ወሲኹ መሊሱም كلبات ما يونايتد انتر ميلان ام سغار حلقه غانتا كلب ما يونايتد اشلي يانغ اب زرب كم زغنيا ابزي قرب معلتات كغاوح كم زغنيا يذكر كوينو لوم مشدما اذن كلتا كلبات اب سممع كم زبصحه سكاي سبورت حبيرام بمسارة سممع زن كلبات دما انتر ميلان نما يونايتد حرن ب 3 مليون يورو نما يونايتد كتكفلا اب سممع كتبصحن كلام صباح عرب دما يانغ حكمنا ومرمره كايد مرب تتحيزلهم زغر متشعات عامت أب كلتشان عصرت حدا من كلب أصلا بلا بزرعيه مرخ بقعت ناب كلب ما يونايتد تسكاجرن نتا كلب كساب بمزنة حلقة جانتا كمرحة زخالن مكور تصوتاي لما عمت مسما يونايتد أب 18 تصوتات كسل في غيلهم يانغ مسا كلب وعلون من واح زغرب الحتو من تساقو ذكر كوينو أب كلب إنتر ميلان مسود جانتو نبر روميلو لوكاكو داغماي كرخبيم كابزيناتات زايد ألاويت كلب كيوت أنا دما إذا كلب أبزناي مسجار وقتي بسفي حتنا تفمس مهلاز فلت كوينو نعود وهنش عالم أتقعي كلب تشيلسي أوليفير جرودون نام مسار عن متصنبر مسمى معه زفلت كوينو أب تشيلسي نايم مسلاف عدل تنفي جوزر كب جرود أبز قتل 4 شمونتن ساعات ناب كتمه ميلان بمبرار مستا كلب حكم نامر مرة كزازميوم كلب تشيلسي نزي مستا كلب اف اي كابن يوروبيان ليجن زعتره ود 33 عامت نفسان سيرو نخسغاغر كاب انتر 5 مليون يورو كبلن كلا بقعتو تراي دما 1.5 مليون يورو ناب كازنا كسعبيوم فرنساويت كلب بوردو نتصاوتاي كريستال بالاس كريستيان فينتكن مفرام زنبرا مدب كم زقارصتو سكاي سبورت نغازيتا لإكيب ابزس فرطو حتاما مركوس مغبر غريصوم زنكلت كلبات ابس معكبت عز عنقصن كريستال بالاس زحاتتو فرق مليون متن غنزب كوينو كلب بوردو غن نز متن كتكفل فقدنيا بزي مخونا كابز مسرح تعليم كريستال بالاس نو تركاوي سانكتوسن كاب كلب ايفرتون مفرام ذكر كوينو نزي بقعتو لتقيلو زركب بلجيماوي بالقح كتسدو دليت كم زلوا
ምስታ ክለብ ቅርበት ዘለዎም ወግናት ይገልጹም ኣብዚ ዓመት ኣብ 15 ፀወታታት ክስለፍ ዝኽኣለ ቤንተከ ኩዕሶ ምስ ሰኪዕት ከራኽብ ኣይከኣለን ዘሎም ኣብ መስከረም 2016 ካብ ሊቨርፑል ናብዛ ክለብ ካብ ዝሰጋገር ኣብ ዘካየዶም 98 ፀወታታት 19 ሸቶታት ምዝጋቡ ነታ ክለብ ከም ዘይዕገባን ኣብዚ ግዜ ድማ ቦትኡ ብጋናዊ ጆርዳን ኣዩ ተመንጢሉ ይርከብ ክሪስታል ፓላስ ኣብ ታሽዓይ ተርታ ፕሪምየር ሊግ ተቐሚጣ እያ ዘላ እዛ ክለብ ኣብ ፕሪምየር ሊግ ካብ ዝርከባ 20 ጋንታታት ምስ ክለባት ዋትፎርድን ኖርዊችን ሓቢራ ዝወሓደ ሸቶ ዘመዝገበት ክለብ ምዃና ስታቲስቲካዊ ጸብጻባት ፕሪምየር ሊግ ይሕብሩ بمسرت دحيرو بمدبر تلفزيون ESPN أماسيو زرقو ዜና ክለባት ኢንተር ሚላንን ቶተንሃምን ኣብ ምስጋር ዴንማርካዊ ክሪስቲያን ኤሪክሰን ኣብ ጥርዚብ ምብፅሐን ተሓቢሮም ወኪል እዚ ዴንማርካዊ ወዲ 27 ዓመት ኣካፋሊ ሎሚ ናብ ከተማ ሚላን ብምብራር ምስ ወከልቲ እታ ክለብ ምርኻቡ ኣቐዲሙ ተሓቢሩ ምንባሩ ክለብ ኢንተር ሚላን ንኤሪክሰን ንምውናን 17 ሚልዮን ዩሮ ክትከፍል ምስምምዓ እቲ ምንጪ ሓቢሩሎም ኮንትራት ኤሪክሰን ኣብ ክራማት ዝወድቕ ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ሎም ዓመት ኣብ 22 ፀወታታት ማልያ እዛ ሰሜን ለንደናዊት ክለብ ከም ዝወደን ነታ ክለብ 3 ሸቶታት ከም ዝግበላ በቂዑም ክለብ ኢንተር ሚላን ንኤሪክሰን ክሳብ 2024 ዝጸንሕ ናይ 4 ዓመትን فرقان وعليا قريبة تلوزلام ዝኸበረ ተጻዋታይ ዓለምና ብራዚላዊ ኔይማር ጁኒየርስ ምስ ክለብ PSG ናይ ምጽናሕ ድሌቱ መሰረት ጉዕዞ ክለቡ ኣብ መድረኽ ቻምፒዮንስ ሊግ ከም ዝምርኮስ ካብ ከተማ ፓሪስ ዝገባዕ ዘሎ ዜናታት ሓቢሮም እዚ ኣብ ዝሓለፈ መስኮት ምስጋር ናብ ክለብ ባርሳ ክጽምበር ዝከኣሎ ዝገበረ ግን ዘይሰለጦ ብራዚላዊ ኮኸብ ክለቡ ኣብ ፓሪስ ተጽንሖ ዝተናውሐ ውዕል ክትቀርበሉ ድሌት ከም ዘለዋ ኣብ ዝግለጸሉ ዘሎ ዋንዩ ኣብ 2017 ብ198 ሚልዮን ዩሮ ናብ ፓርክ ደ ፕሪንሰስ ተሰጋገረ ኔይማር መጻኢኡ ኣብ ወርሒ ሚያዝያ ወይ ግንቦት ከነጽር ምዃኑ ተፈሊጡሎም ኔይማር ብማህረምቲ ካብ ብርክት ዝበለ ፀወታታት PSG ከም ዝቦኸረን ኣብዚ ዓመት ኣብ ዘካየዶም 12 ናይ ሊግ ፀወታ ድማ 11 ሸቶታት ን5 ሸቶ ዝኾና ኳዓሳት ምርካት ኣብ ጽቡቕ ኣቃውማ ይርከብ ለንደናዊት ክለብ ቸልሲ ንመንእሰይ ተጻዋታያ ሪስ ጄምስ ውዕሉ ኣናዊሓትሉም እዚ የማናይ መስመር ምክልኻል ዝጻወት ወዲ 20 ዓመት መንእሰይ ፍርያት ኣካዳሚ ክለብ ቸልሲ ምዃኑን ሎም ዓመት ምስታ ክለብ 18 ፀወታታት ክስለፍ ክኢልሎም መሰረት ዝውዕል ድማ ጄምስ ኣብ ስታንፎርድ ብሪጅ ን5 ዓመትን ፈረቓን ክጸንሕ ክታሙ ኣንቢሮም ዘመነሰይ ድሕሪ ሓድሽ ኮንትራት ምፍራሙ ምስዛ ክለብ ክጻወት ሕልመይ ነይሮም ኣብዛ ክለብ ድማ ን5 ዓመትን ፈረቓን ክጸንሕም እዚ እውን ሕልሚ ንዓይ ክብል ተዛሪቦም ቸልሲ ነዝድሉል ተኽለሰብነት ዙንን መንእሰይ ምተካእቲ ሓለቓ ጋንታ ስፓኛዊ ሴዛር ኣዝፒሊኬታ ሒዛቶ ምህላውን ድሮ ምዛ ክለብ ብሉፅ ምንቅስቓስ ከርኢ ጀሚሩ ይርከብ ጄምስ ካብ ወዲ 6 ዓመት ምዛ ለንደናዊት ክለብ ምጥርናፉን ምስ ክለብ ዊጋን ብልቓሕ ክጻወት ድሕሪ ምጽንሑ ድማ ናብዛ ብፍራንክ ላምፓርድ ትዕለም ክለብ ጻውዒት ክረክብ ክኢሉ እዮም ኣብ ውድድር ቻምፒዮንሺፕ እንግሊዝ ነጥፍ ክለብ ደርቢ ካውንቲ ንሕግታት ፋይናንሻል ፌር ፕሌይ ብምጥሓሳ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ኣፍሊጦም እዛ ን7 ክለባት ጥራይ በሊፃ ኣብ መበል 17 ተርታ ሰሌዳ ቻምፒዮንሺፕ ተሰሪዓ ዘላ ካብ 3 ዳሕሮት ክለባት ብ8 ነጥቢ ጥራይ ተፈንቲታ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ብዘጋጠማ መጠነ ክሳራ ንሕጊ ፋይናንሻል ፌር ፕሌይ ዝጥሕስ ምዃኑ እያ መቕጻዕቲ ከስዕበላ ዝኽኣለም እዚ ነዛ ክለብና መቕጻዕቲ ዘምርሓ ክሳራ ክሳብ ሰነ 2018 ኣብ ዝነበረ 3 ዓመታት ዘጋጠማ ክሳራ ኮይኑ እዛ ክለብ 39 ሚልዮን ፓውንድ ክሳራዩ ኣጋጢሞም ዝሓለፈ ዓመት እውን ክለብ ቢርሚንግሃም ተመሳሳሊ ሕጊ ምጥሓሳ 9 ነጥቢ ተቆሪፅዋ ምንባሩ ዝዝከር ኮይኑ ደርቢ ተመሳሳሊ ፍጻሜ ብምፍጻማ ድማ 9 ነጥቢ ጥራይ ንዝቑረፃ ናብ ዳሕሮት 3 ክለባት ክትኣቱ ክትግደድ እያ خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን